محبتن جو ماڳ. راڻي، ٿي سگهي ٿو ته هوء هتان کان هتي خوش هجي ۽ هن کي ڪا شهر جي مئڊم ملي وئي هجي. ڇوري، اهڙي ته دعا نه ڪر، مان مري وينديسانء. راڻي، پوء تون اها ڳالهه ڪر ته تون مور کي دل سان چاهيندي آهين. چاهت ڇا آهي، مون کي ڪا به خبر ناهي. باقي رات ڏينهن منهنجي سوچن ۾، منهنجي دل ۾ مور آهي. مون کي ڏکيو لڳندو آهي، جڏهن تون مون سامهون هيٺ ويهندو آهين. مئڊم تون مالڪ آهين ۽ مان نوڪر. ادا چوندو آهي ته جيڪي مالڪ هوندا آهن، انهن جي عزت ڪرڻ گهرجي. ڀائي ائين به ته ٿي سگهي ٿو نه انهن کي ڪم ئي نه مليو هجي ۽ شرم کان واپس موٽي به نٿا اچن. الله ئي نه ڪندو ائين ٿئي. هاڻي ته آخري آسرو انهن جو ئي آهي. هتان جا سمورا ڏک ۽ سور مور پنهنجي سيني ۾ سانڍي ڪري کڻي ويو آهي. هن کي هتان جي پل پل جي ياد ستائيندي هوندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.